السلام علیکم جی، کیا حال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد عرفان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عرفان سمیع 986۔ سارے دوستاں کوں سیکنڈ عید مبارک۔ یار، انگریزی اس واسطے اساں ٻولدے ہیں کیونکہ وچ کافی لوگ، کافی ایسے دوست ہن جیڑھے کہ زیادہ تر اردو تے انگلش کوں پسند کریندے ہن، وچ چھوٹے چھوٹے جیڑھے لفظ ہوندے ہن انہاں کوں زیادہ تر۔ تاں میں اس واسطے تھوڑی تھوڑی انگلش تہاکوں ٻول کے ݙکھوینداں، تساں ایں نہ آکھو کہ میں ان پڑھ ہاں، الحمدللہ میں میٹرک پاس ہاں۔ سارے دوستاں نے کمال محبت، جیڑھے دوست میرے یوٹیوب چینل کوں ݙیہدے پئے، اللہ پاک تہاکوں ساراں کوں سلامت رکھے۔ سہیل بھائی وی ساݙے نال ہے، لیکن کال کریندا کھڑوتے۔ چلو جی، کمال محبت، اللہ پاک تہاکوں ساراں کوں سلامت رکھے۔ جنہاں دوستاں ہݨ تک میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال چینل نوں سبسکرائب وی کرے تے لائک we کرے، کیونکہ اساں اڄ پہنچے ہیں گرین ٹاؤن، بکھر دا دل ہے۔ ویسے بکھر دے ساریاں جہیں دل ہن، لیکن گرین ٹاؤن تساں ݙیکھ سڳدے ہو کہ ہر پاسے تک میں ݙکھوا سڳدا کہ پٹھان، پشتون، اس توں علاوہ لوکل کافی لوگ جتنے وی، مطلب کہ ڈیرہ اسماعیل خان توں چا کے سارے بکھر دے۔ اے ہݨ سویر the time ہے، مطلب کہ اس ٹائم 10 وڄدے پئن، 10 وڄے دے نال مطلب رونق لڳ ڳئی ہے کافی پارک دے وچ عوام دی زیادہ، کیونکہ ڈیرے چوں جتنے دوست آندے، شام ہئی، رات ویلے اتھاں کافی رش رہی ہے، لیکن ہݨ الحمدللہ کجھ رش جھلیج ڳئے تے ہݨ عوام اتنی زیادہ کونی۔ آؤ ویور، تہاکوں اس پارک دا وزٹ کروینداں میں۔ کھڑوتا ہے فی الحال، ݙیہدا ٻہوں غصے نال کھڑوتا ہے، تھوڑی جہی ویڈیو بݨیندے۔ اے چاچا، چاچا ݙانگ چائی کھڑوتے، میں خطرہ تھئے بھئی کنے میں تے حملہ کروں، اے کوئی ڳالھ بات ہے، لیکن ایندی محبت ہے، کوئی ڳالھ نہیں کریندا، تب تک میں اڳاں کے ڄلدا۔ آؤ۔ بکھر دا جیڑھا سب توں وݙا پارک ہے، او اس وقت گلشن مدینہ ہے، تاں اتھاں صرف اور صرف لیڈیز کوں اجازت ہے، مطلب فیملی دے نال جیڑھے ہوندے انہاں کوں ونڄݨ دی اجازت ہے، اس توں ہٹ کے کہیں ٻئے کوں اجازت کونی، ایویں مطلب گیٹ ہی نہیں کراس کرݨ ݙیندے۔ تاں اے واحد پارک ہے، تہاکوں میں ݙکھا رہیا ولا وی۔ گرین ٹاؤن اس دا ناں ہے، گرین ٹاؤن، ساوا ٹاؤن، اوویں تاں میں سرائیکی سمجھاواں تاں اوویں سݙیندے گرین ٹاؤن ہے۔ تے گرین ٹاؤن دے وچ اے اجازت ہے کہ اتھاں ہر کوئی پٹھان، پختون، اوراں پراں جتنے وی، جیڑھے وی لوگ آوݨا چاہون، بالکل انہاں کوں کھلا ڈلا، کوئی ٹینشن کوئی نہیں، انہاں کوں آوݨ دی اجازت ہے اندر وی، تساں آ سڳدے۔ تے اتھاں کافی جھولے وی لائے ڳئے، کیونکہ فیملیز آئی ہوئی تاں انہاں کوں سیر و تفریح واسطے انہاں لکی رانی سرکس وی لائی ہوئی، تے لکی رانی سرکس دی تساں آواز سݨدے پئے ہو تھوڑا تھوڑا۔ تے تہاکوں میں ہݨ گھدی وینداں اس حال تک تہاکوں ݙکھوینداں کہ جتھاں سپ، نانگ، اوراں پراں جتنے وی پروٹوکول ہے ݙتی پئن لکی رانی سرکس والے، او تہاکوں سارا ݙکھوینداں۔ ریہیاں پئیاں نے۔ اندر سب جانور جیوندے جاڳدے ݙیکھو، اللہ دی مہربانی نال پکھے کھاندے نے پئے، پاݨی پیندے نے پئے جانور۔ اے اللہ دی شان ہے، قدرت والے دے کم نے۔ میرے مولا کریم۔ تساں سݨدے پئے ہو کہ میں تہاکوں ݙکھوایا، صرف صرف تھوڑا جیہا تہاکوں میں ٹچ ݙتا ہے، کیونکہ اے سپیکر ٻہوں وݙے لئی پئن۔ جیویں پراݨے دور دے مسیتاں دے سپیکر نہ لڳے ہوندے، اوندے نال سپیکر، وݙے سپیکر لئی پئن۔ جیڑھا ناں ہی سݨے اوندے تے آواز ہی ویسی۔ تاں تساں ݙیکھ سڳدے ہو کہ اساں ہݨ تھوڑی جیہی دیر چھاں چ آ ڳئے، کیونکہ اڄ کافی دھپ نکلی ہے یار، گرمی دا کافی عروج ہے۔ کیونکہ ہولے ہولے جیویں جیویں ݙیہاڑے گزردے ویسن، گرمی اپݨے عروج تے آندی ویسی۔ مسے میݙی اکھیاں کھلین، یقین کرے۔ تاں اساں اندر کونا ڳئے، کیونکہ یار سارا فضول ہے، کوڑ ہے بھئی، اتنا شیر ݙیکھو، فلان ݙیکھو، ڈھینگ ݙیکھو، اتھاں ٻنی کچھے وہی پیا۔ ایں واسطے میں مناسب نہیں سمجھا کہ میں تہاکوں سارا کجھ ݙکھواواں، اس واسطے میں تھوڑا جیہا ولاگ کوں شارٹ کیتا ہے۔ باقی میرے دوست ݙسیندا پئے کہ یار جتنیاں ڳالھیں کریندا کھڑوتا ہے، ساریاں کوڑ کریندا کھڑوتا ہے، کیونکہ غیر ملکی جانور تے فلانیاں ٻلیاں تے فلانیاں سارا کوڑ ہے۔ لیکن اپݨی روزی بݨاوݨ واسطے سارا کجھ کریندے پئن، لیکن ہوندا اے نہیں۔ اس توں بعد ݙیکھ سڳدے ہو کہ ہݨ ماحول ہولے ہولے زیادہ گرم تھیندا آندا، کیونکہ کافی عوام ہݨ آوݨ دی تعداد شروع تھی ڳئی ہے لوکاں دی۔ تاں ݙیکھ سڳدے ہو کہ سارے پاسے، ہر پاسے عوام دا رش ہولے ہولے سارا تھیندا آندا ہے۔ اے بھائی وی کجھ ٻہہ ڳئے تاں سارا تہاکوں میں ݙکھوا کے تاں اتنا رش کوئی نہ ہئی، مطلب نہ اتنا مزیدار کوئی ماحول ہئی، تاں سارا ماحول جتنا وی ہوسی اور شام ویلے آ کے بݨدا ہے۔ تاں ہݨ اساں ویندے پئے اتھوں واپس۔ ہݨ اساں تہاکوں اڳلے جیڑھا ساݙا ٹور ہوسی، اس دا تہاکوں نظارہ اساں کرویندے ہیں سارے دوستاں کوں۔